السلام علیکم فرینڈز، کیا حال ہے صاحب؟ براہوں نو میرے طرف سلام تھی گیا. میں مہار زہد تے اے میرا چھوٹا بھائی مہار مجاہد، پچھے بیڑ کھڑے نو میرے کزن چھوٹے. تے اج اساں ویڈیو ایک بنانے پیسے اپنا ایک ویلاگ بناونا سا. وہ اچھا ویلاگ ہے سارا. اساں ویندے پیسے بازار تھوڑا جے ایک شاپنگ کرنی ہے ویلاگ واسطے، بھی جڑی اساں ویلاگ دے وچ کوئی چیزاں لے کے آونی ہیں. تے او ہن اساں ویسو تو لے کے آسوں تے اگوں نویں ویلاگ واسطے جڑا ہے اساں جڑا بناونا ہے وہ اصل تمہیں دکھا سوں. وہ اچھا بھی لاگ اسی تمہیں پسند آ سی. تو امید کریں کہ سب بھی راہ اس ٹائم بہت خیریت نال ہو. چلو بے چاڑ ونجو رشکے دے سارے گڈی کاٹ بھائی گڈی کاٹ گڈی کاٹ چلو چل بھائی کم بیک کم بیک کم بیک تھوڑی دیر سی دیو وہ اینی وٹے کٹوئی وٹے نکلے بہن چل وٹے نکلے بہن جا تھوڑے رکھ پیچھے ہٹاؤ ول سی تا کرو دیکھ لاو دیکھ لاو گڈی ٹھہر گئی ہے بھائی گڈی ٹھہر گئی سٹارٹ ہی نہیں ہونی بھائی ہماری گاڑی ٹھہر گئی ہے اور اب یہ کافی ساری مکینک یہ چھوٹا مستری ہے چل بھائی مستری چیک کر مستری صاحب چڑھ گئے اللہ ہی خیر کرے کیک کی بن سٹے گھومے سو کس نال گھماؤ کس نال یہ لکڑ آ گئی ہے لاکھ پین چاہیے لاکھ پین چاہیے ٹریکٹر کے ٹول چ پلگ بانے بنی ویسی لائک کرے ہماری لائک کرے والا لائک کرے ہمیں یہ ہمارا تربیلا ڈیم ہے یہ منگلا ڈیم ہے یہ منگلا ڈیم ہے یہ تربیلا ڈیم ادھر سے ہے سارا پانا بھائی واپسی بدو ٹکڑی گات کے اوہو کیا ہو گئے ٹکڑی نہیں آ رہی بھائی مارکیٹ
ये क्या कर रहे हैं बेटा आप? बेटा आपने शॉपिंग कर ली है, आप लाइक करें बेटा। शॉपिंग फ्रॉम कितू बाजार तू बाजार शॉपिंग कर आए से ते होण असा अपना वीडियो बना सो ते उने गिफ्ट शॉप ई घुमावण वाली वीडियो से घुमावण वाली है वीडियो बनावणी असा ओ ए ए बोतल है भी अपने वास्ते जस्ती तैयार है बोतल ए होण असा इन घुमा के इन खड़े सो इन ठीक है इन बनावणी है वेलकम स्टार्ट करनी है थोड़ा जे पैर चाहिए ले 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 बेरश कितू ले ले गड्डी तो तले ले आओ स्टॉप आ गई स्टॉप।